عبداللہ امام یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیں۔ اچھا، بلے کن بریں، پر گرما کش لوگ ءَ ٹین سرد کن بلے۔ ایشی ءَ ترا سرد کناں بدیاں؟ آؤ۔ واجہ تئی برکت ءَ بجلی 2 گھنٹہ ءَ کپ، ایشی ءَ برق من کجا بیاراں؟ مروتی کتاری بلے کن۔ واجہ، واجہ۔ ہاں واجہ، تو دیکی میٹنگ ءَ شتے، مسئلہ چطور بی؟ برے حالاں بدے۔ تو بارے کجا مسئلہ گوشے؟ مئے ملک ءِ مسئلہ و جنجال سک باز اَنت۔ کجا مسئلہ ءِ بارہ تو گپا ئے؟ واجہ تو شر زانے مئے انیگی مسئلہ چی ئیگیں، بجلی ئیگیں، تو مسئلہ حل کو بارے ہیں نا۔ بجلی مسئلہ حل بی، زی میٹنگ کتا، انشاءاللہ یک دو روچ توکا برابر بی مسئلہ حل با۔ ہاں، چی کتا شما پہ مئے واسطہ؟ شما چیئرمین ئے، ما بزگیں، ما عذابیں، ما بجلی لوٹیں، ما نادراہیں، ما بیماریں۔ چشیں کار کس نہ کن، جہلے لٹی۔ بچا بلے کن، بلے بلے۔ ہر کو بال کو مچ ٹوکتاں اے۔ او شی مئے گپ ہچ گوش نہ داشت۔ او کلام برا بریں علی دشن۔ بچا ما بازاری ءَ شت نہ کنیں، اے چیئرمینی ءَ نبی مصیبتے بی، برے بلکے ما دمبا کپی، برے دیا کے دمبا کپی، برے یک بجلی نے، برے شما دوائی منا نے بیماراں، اے چی مصیبتے؟ واجہ اے وڑا وتی دمبا کپاں، آ ٹیمے کہ تو چیئرمین نوک لگتتے، تئی ڈائلاکاں کوہ کپ کو، اے بازار مردم چلا برتگاں، تو شنی بجلیاں وڑ نہ کنے ندیے، اے وڑا وتی دمبا کپاں۔ یک پیما میں سواری ارے بتا، نی ما کلانڈے سائیکلے مزیرے ہوں، تو ہوں گپ کنے۔ اچھا، سائیکل زیرا گو شر ایں، بلے میں بجلی و اللہ وتی مال کتا، سولر کے ورک ما وتی چل بو و برداشت کت نہ کن۔ واجہ تئی بازار ڈائلاکاں گتے مارا گار کتا، آ بلک بی پی 900 سرا شتا، ایتی سر پر پوزیشن آ گندی شی زر درو ترا گونا۔ بچہ چیئرمینی کنے بازار مردم وڑ وڑ مردم آ گوشاں، بل گوشاں، چی بیزاناں۔ واجہ چیئرمینی شر ایں، بلے تو سولر فریج کے ورکاں، لاڑیں آپانی ورگا مارا دل لاپا گپتا۔ بجلی آنی ما وابا بگندیں۔ بچہ دادا نا سولر حال پیدا کن۔ عوام واسطہ بلے شما وڑے کنے مارا تنا کوشت کول تئیگا۔ اے عوام جوا روتے واجہ مارا چلانی بواش۔ بوش تو وڑے بکن سولر کو نیلے روگا۔ ادا کجا چیئرمین دگر واسطہ کتا؟ واسطہ شر کنے۔ ابا لوکا گونے لٹے چمدے جہلا دے مارا چلا کو۔ شر چما نہ لگے۔ او آدے۔ بوش تو بچہ گیٹا ما پیدا کریے۔ ہاں چا چون تو گیٹ سرا زرتا؟ ما برپی آپ لوٹاں۔ چی آپ لوٹے؟ برپی آپ۔ برپی آپ، ہاں؟ آؤ۔ لین آلی حالت تو معلوم نہیں، برپی آپ لوٹے؟ سوبی جنریٹر وت چالو ہے، گوش وت اشکتا۔ اے جنریٹر آواز نہ قربان، تی گوش خراب ہیں، واجہ کلنڈے سیکل بتا، سوبی کے کے دشت بازار اتکیں، مارا وا لاڑیں آپا دل لاپے داتا، میں گردن کو چلا 70 کو چک بچٹی صاف نہ باں۔ انی لین کجے آپ کجے قرباناں؟ تو انگا برو مسیتی ءَ مٹکائی مشکی انگو ورکاں بچار انگا مارا تشے بدے گوں۔ شما بازار چیئرمین ہے، مارا بوتل برپی آپ نہ دیے، ما شمارا گیشتے امید کشتا، ما شما مارا نوکی سولار جنے دیے، شما کہ مارا برپی آپ نہ دیے۔ آؤ سولار واجہ شمارا درندا جان تو تاں پریشان مبے۔ میٹنگ روچا مزنیں ڈائلاکے جا، بوتل آپ نہ دا، شما زام جا، نوکی روڈ بنائے نا۔ شر رہیں۔ واجہ ڈائلاک گیندے 105 والا چشمہ ای چمے، شما شے مارا برپی آپ نہ برے، شما است لادی کاری۔ قربان بات بات۔ کلام بزاں گراک کو گار، ہمیں کہ لین بھی نیا، لین کے گار، نوکی تچان۔ روچ گھنٹہ دو، شپے دو، مطلب ہا گراک بنائے نے، ہفتگی بھی کلدار مار گونے کہ جوسی بگی ہوا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو نمبر ہے؟ مچ نمبر سوگین شما واسطہ نشتگاں۔ سر، ایشا بنان گوڑا۔ دینے۔ بنانے۔ درست مشین نے جان۔ درست مشین کے نہیں؟ ہاں، درست۔ زیروئی؟ درست، ہاں۔ ایشی نا، کلام ہمے لینا بجان۔ ما سوبگیں نشتگیں گراکی کہ اے لینا ہمے ٹیم برو گیا۔ بچہ مشین پارک بی، نی ہرچی بی ہما شپا۔ او دا شپا کان لے؟ او نی وہ لین نیچ توک نے۔ لین شپا کان؟ لین شپا کان او۔ سوچ گڑا ما رواں ہفتگی بی مقصد ایشاں اڈ کنا، اڈ کنا، گڑا پائدہ نیست۔ گڑا تو بچنے نا۔ نہ، من اصلا من مشین کنگی ہاں۔ ہاں، گڑا لین، ہمیں شپا بیا۔ شپا ہونے کو لکنا گڑا تو۔ سلام لینا بزن۔ سو بگین من اشتگیں گراکی کے۔ ہمیں یکیں گراکوں شو ہمیں چین بائی لینا رو گیا۔ اے چیئرمین ہر رو گوشاں مئے مسئلہ حل کتا۔ انگا اے لین روان تو کان مرتے ما کلدار مارا گونے جان زمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر وش۔ دست دار کوئی ہا؟ آو جا۔ چے حال ایں؟ ڈاڈے وش ئے، برابر ئے، خیریت ئے؟ شکر ئے، پارٹی شو وش جوڑ ئے، برابر ئے، خیریت ئے؟ واجہ مارا باز افسوس ایں، اے واقعہ بیتا، بلے یک دو روچا ما ادا نہ بیتگیں، موجود نہ بیتگیں، جنازہ ہم نیاتکگیں، سر نہ بیتگیں۔ خیر، مئے درستیں راہ ہما ایں، اللہ خیر بکن۔ او، او، چیئرمین صاحب، اے گپ صحیح گوشے۔ ہاں۔ مئے درستیں راہ ہما ایں۔ اچھا، یار شر لاڑا، ما تو چیئرمین صاحب اچھے آپ دا۔ میدا سوت۔ واجہ لین کنی۔ او راست لین نیست، من 2 گھنٹہ و کپیا واسطے کم و سرد بما شمی میدا سو چیئرمین صاحب یاد کا کم و مرد سردیں آپ بانتے۔ تئی واجہ چیئرمینی ءَ آپ چو لاڈاں، بجلی اتکگاں روچی 4 گھنٹہ، 2 گھنٹہ شپا، 2 گھنٹہ روچا، کجا آپ سرد باں؟ راست گوشی زبیر، بازار چیئرمین و شما ءَ بایدیں لیناں شما شر بکنے۔ واجہ بجلی شر باں، شما زر نہ دے، سرکار چو مفتا بجلی داں ہر ٹیمبا؟ شما شے 1000 کلدار باز ایں۔ راست گوشی منی واجہ، شما کرا کہ زر پہ گرگا کائے کہ بجلیانی واسطہ بلاں جمع کنے، شمارا پورا ترندے تپیگی۔ نی گوشے واجہ اے، واجہ و میار نیستیں، واجہ چہ کجا لیناں بیاری؟ شما بلاں بدیے، شما لین شر باں۔ راست گوشاں اے مردم، تو واجہ اوٹ بارگاں کوڑموش کنان تے اتکے۔ ما شمارا اوٹ دات و چیئرمین کو، نی مسئلہ اتکا بلے گے، بل بارگا ترا وتی واجہ جوابیں۔ برے ازیں۔ راست گوشاں چیئرمین صاحب، مئے مردم میار ہچ نی۔ آ ٹائم تو چیئرمین بیگا تے تو مردمانی کرا تقریر کو کہ ما شمارا ای دیاں، ما شمارا آ دیاں۔ انی تو ہچ نہ داتگا، نی مردم جذباتی مسئلہ اتکا بجلی ئے گیں۔ بجلی ودا نی 4 گھنٹہ، 2 گھنٹہ روچا، 2 گھنٹہ شپا۔ آ ٹائم تو اتکے تو گم رود بن پولا جم می کنا، جم می سوچ، ہمیں ترکتا۔ واب جان، انی بجلی اگہ 4 گھنٹہ، انشاءاللہ 26 گھنٹہ ہی کنا، ہچ پریشان مبے۔ واجہ 26 تو کتگاں، پیسری ڈولے کن کہ آپ سرد بی۔ شما مئے واجہ عزت دا، پیسرا انگا 4 گھنٹہ آتکنگا، شما پنکھا ترگا دیتا، بلے نی انشاءاللہ چمکیں و نہ جنا۔ چی شے واجہ تو؟ مشکے و بتی تیاری بکنے۔ بے واجہ۔ قربان بات واجہ۔